سلامات كما يتخونوا كما يلخم الحمد لله لومون كم تلمودوز محارو ميديا ازارارو تزخون زعواتات كنرينا سنجل كاسر حدار كاسما اشي كم يكون ديجا بويس زولو ያለ አዶናይ ባዶናይና አዶናይ አባታችን ነው አዶናይ ምህረት ይደረግለት ሲሉ እሺ ከምጉን አሁን ከዛናቁን ከህድስን ዝቆል ቪዲዮታት ተዘጋጀም እንየው مستخاريت جزا بزح يتقرب شلو خرع لي لنا حتى حفتنا قيا تتخاري نيجري سلام بيتسل እንዴት ናችሁ ወይ ካኝ አቦ ሰላም ባዶናይ ወንድማችን በምንድን ምክንያት ነው የታሰረው በልስናም ብሎ ፖስት አደረገ ፌደራል እንዴት ከመቼ ነው ኢትዮጵያ ውስጥ በልስናም ተጠያቂ ብዙ ፓስተራ ብትቡና አቤት ሙቸት አባ አክረሻንባ አይ አውዳና ነው ወይ ትሪፍን ما ኮንሰካኝ እሺ እዚያውን ካለቶምን ክንድሪና ሰናይ ምክትታል እሺ እሺ ሰላም ኮራት ተከታተልትና እንኳን ብድሓን መጽኹና ዝፈቅር ዝኾነ ቻናል استقدم فيديو مجمرنا نزا channelنا حدش تزخونكم سبات سبسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا ليتس جو اي تزحلا حبانه دادي شر بولو እሺ ቤት እስቲ ከመፈት ቪዲዮ ከሆነና በዚያ ክንጀምር مستخاريت جزا بزح يتقرب شلو خرع لي لنا حفتنا قيا እሺ تخاري 14 عمت بحدا ينتقمت المستوى قدرنا 14 عمت سلسة قلعت وليدا تعالاليجن حتى عينتين خدنا مرات خداون تلون حتى عينتين خدنا بطعمين زفاتوا بطعمين زكبابرة تيا نخدمت دكان جرا تخاري هوانا جزاها او وش تقبتنا قمت مالتينا مندر مولو جزاء لنا إذا نزحسوا جن سرح زي بلن عسوقتن سريحهم كابجتر تمرعم زمصون أبرت بلوكيت زخون عن اشتمالتي እሺ هادين لا صبل صوعنا كينا اش ليله تخريت خغوتي تخكيت مصي بزح بساعه تقرب شنو خرع لله تاي خمس تخري معران دزم قرراب إلانس تمصو مندر مولس حلر يبل تانا قد تاجرا مسلكم مندر مول إغنور عطا مستا تخريت بفقري بسلام بمكبار مالتي تا تخريت خا سو عكاري جز أسريحة ودي أكاريتو نكاتم بقى حيوتي بلاي بتعمي الفاتيا حيوتي بلاي بقى أكارس سجت خارعت أمت هذا بقدمتهم دكان اللوا خلايها بزي زوانا جزا كمدئة كم حفتا كم كل نجا زخون الله سيلن حيوتي بلاينا بزحك بوتاتات نجانة لنا يوقع عن إيان زي دست تسرحي لخالي وانت مرتب خاني لن يوقع عن إياننا مو عدما يتعنا يا حبخن وانا جزا خوين خن مستخاريت خن بفقري بسلام بسنة تنبرا عدما يتعنا يا حبخن أتن جزا لنا يخن حف تلا بلوكيت لخن خن سرح لي بلوكيت زخون كنسات إيشي عالم بعلو كرايا عاوز عالم زياس تخاريت للخن عدما يحتصر وانا جزا للخن عدما ينوح آية بالإجزاء بخير كله أبدا علم زي حلافة أيو علم لكيراي سلالخونات عفقن الدبا بلالي تبهلا لخن شنا نسب على وانا جزا إزي بيتسب تقرر مغري هاتكم بيتي سلازي سو جزا نشان كرعة يسعركم يا أخونا ديو وردي لكم مستخاري سحاقو تجاوتو صبوا حساوي صبوا مغريو بيتسب أيتمو تشوفكم استي حساوكم وكومنتنا نقط ناكنور جيف أواي قودي بيتسب لما عنسي كنور جغنا إلو لتحف اللي كومنت كحدش حبر كشل مويا رجخا حدش لك عدي كنور بايزوي كنور اللي بالقال بالطعم يفوتيو مسمان نسب صبو ركب زلني انا حاوكم بسرات كنور جغنا إلو كومنت بتشاب سخا دي مصب ماشي كعقمنا نلعب سلازغونه كعقمنا نلعب بسرات احلفن فيدرال بوليس كان يخلق من نقبرك ال كعامين بعدها كنر
نكون الرهان بسرعة هاسخاخ حدي مرات حدي على نزنا زيتوال أبي تسا يا خان ديو نيجري سلام ቤተሰብ እንዴት ናችሁ? ወይ ካንኛ አቦ ሰላም ባዶና ወንድማችን በምንድን ምክንያት ነው የታሰረው? በልብስ ምናምን ብሎ ፖስት አደረገ ፌደራል። እንዴት ከመቼ ነው ኢትዮጵያ ውስጥ በልብስ ምናምን ተጠያቂ ሆነው? እናውቀዋለን እኮ ሀገራችን እኮ በደንብ እናውቀዋለን። ጋምቤላ ራቃት አይደለም ያደገው? ራቃታቸው አይደለም የሄዱት? ብሔረ ብሔረሰቦች ራቃታቸው አይደለም የሄዱት? ደቡብ ራቃታቸው አይደለም የሄዱት? ለምን ከመቼ ደግሞ አዶናይ ውድድር ላይ ቮት ላይ ያደረገው ሱፍ ነው ያደረገ፣ ሌላ ነገር አላደረገም። ፕሮቶኮሉ ጠብቆ ነው የገባው። ይሄ ሁሉ ብለ ሌላ ሴራ ነው እና መላይ አዶናይ አድናቂው ድምጽ እንድትሆን ይፈልጋለሁ። አዶናይ በሙቸት ሰዓት ብቻ ሳይሆን በችግሩም ከጎኑ ነው። ግን በ48 ሰዓት ቤት ፍርድ ጋር በ24 ሰዓት ቤት ፍርድ ቀርቦ ነፃ ተብሎ መውጣት አለበት። ሆን ብለ ነው ሴራ ነው ይሄ። 5-6 አድርገው ያስገቡት ሆን ብለው አዶናይ ስለፈለጉት ነው። ምክንያቱም ምንም ወንጀል የለውም። እሱ እንደ ኢትዮጵያዊ ነው የሚያስበው። ነፃ ነው ከፖለቲካ መላ ለአዶናይ ሆ ብሎ የሚቀበለው እኮ የድቻ ነው። ድቻ የአማራ የኦሮሞ ክልል ነው። ትግሬ ሆ ብሎ የተቀበለው ሰው የለም። ለአዶናይ እዚህ ደረጃ ሊደርስ ያደረጋችሁት እናንተ ናችሁ። አሁንም ከጎኑ ሁኑ። ተጋራኋተኝ ምንታይ خدام كما زيو خدام متيو خويو نبوم لكم نادنا دقتي دمتك تخونوا بتحتنا الحتت كما عزم خدام اسمع زي كما زيو متيو خوينا إثيوبيا زي خوني الخسير أيو خلنا 4 ساعات بيتفرد تلي قالوا سلفك نوصلوا بتحتنا حتت ماتشو زقرم تقاومي بيتسب زقرم دقافي زغروا حسب بتعمل اسمع معني نعم كم قلة بيتسب اسمع مع حسابي سب بخداون تكسر يجبون مالت وتأزل تقين يقول يبال نادونا كم تزرعهم ماي صوفي زي كالي سيراي كم ناتي حسب لبيتسب أو زقود زي تلوت اللي يكونون بيتسب وكم كتوت عليهم من النقط مرت بيباتو حربت بتيلو حربت هاجر زي مسرته هاجر حريمو وعلت سايرة سيعة معارت بالعري داقم دوست يلا زنقع بر داقم دوست يلا زنقع برلا زنقع إثيوبيا إيتوقع بيتسا تدرف له تمزيكا عند حسكمو عند استوعب لنا خير بوزي باستغا بتبنغا عبيت مجت تجاني كاربو مجت اي هذا انا له وين تطرفني ما كنت سكاي تطرفني اي دغنا ما أتم غزا نيهم ده أتا سير خاتات أي تخوكيدها تبرك هاي تصني هني سير عتي نيهم أتم بخاف لخامة خانيها أو تنخان بحرم صاحب العو سكرمتي بسر لما عتي باستا فوت معتي يعني أتا يتوامي دخل صم درس باستا خد لقطين كم معزي ودي باستا نسألت خوينو كانوا مع عندي بسرسي باستا مدمر قطين سجام على جو كسرق ويسرق كاو سجام ده 7 خوين ده متى تقول لهم معركي سخم سين صوامي دخل وأتا يردك بقى يبلع إمبي بقى يبلع بلاي ما ترشوا همزي أردان تلك تايو الكش أي حزن تلك ياسي تايو وربا سوزي ما مارت زلوا ويبلعيو بتايلو صها أي سمعي لك سلازم ما مارت زلوا ويبلع المترشك أتك خمسة بالكايو جن بيتسب أسكع خندزي محررين خنستي قلت في ناس نرجع يا خون أيديو أرجع لسبيتي بيتسب أرجع بليو قالنا تاخون كي خندزي تربسي ناوي شوكيلك نامت حنديو دي بيتسب لا فتح لا اسمع لا سؤال ما لا حرز شندير 10 رشة أتخفف صفر هو 10 أنت زي 10 ده هذا ده هو هو يا لذيذ أنك 10 ده أعتقد كنت بنلاقي كده أنا قلت سؤال غابة أنت كنت باقي حوالي عين صورة سمع الله يا وزاجركم ودي فازر زي هو حساب ناخذ تصل حساب هو ناخذ تصل واحد حساب مش كويس هو إسرائيل عشان ناخذ تصل كويمة واحد 4 شهور كميدهم سرّجلني قريدو يتسب قريدو نجر يا خون يريو يتسب وسخيو زيرا جنزو متوا صبو اش بيت زي كورانا دما استناتنا موداتا مدبي كوسدوك مسغون دقنا ادناي زولو استي زي فيديو خغاوزكم ሰላም እንደምታውቁት አዶናይ ታስሯል እና በጣም እኔ ምን እንደምል አላቅም ግን በጣም ሀዘን ተሰምቶኛል እና ሁሉ ነገር በፈጣሪ ነውና ጸልይለሽ ይሄ ማለት ነው ጎይታይ በጃኻ ንጸሎት
ተመልከቶ ምስባሪያ አፍርዲትቶ ያ ቤተሰብ ከም ተሰማዕኩም የመስል ጸሎት ሓጉዝን ትለላ አኽብረት ቤተሰብ ብጸሎትን ሓጉዞሙና እስቲ ዲቻ ቦይስን ነፃነትን እውን ዘልወኔ እስቲ ዚ ቪዲዮ ከጋውዘኩም ቤተሰብ አዶናይ እስር ቤት ገብቷል። ትላንት ጀምሮ ከሱ ጋር ነው የምበላው፣ ከሱ ጋር ነው የምጠጣው። ዛሬ ያጠፋው ጥፋት ካለ በሱስ ምክንያት ነው የምለምነው በእግዚአብሔር። አዶናይ ችግር የለም አይዞህ፣ ይሄ ሁሉ ለበጎ ነው ያልፋል። ችግር የለም አዶናይ የሚያባበርት እስር ቤት ገብቷል። አዶናይ እስር ቤት ከገባ አንድ ቀን ቆይቷል። በቃ አዶናይ በእስር ቤት ገብቷል እና ያለሱ ምንም መስራት አይችልም። ምግብ ከሱ ጋር ነው ያለው፣ ምንም በቃ ሁሉ ነገር ከሱ ጋር ነው። ከደን ከሱ ጋር ነው የሚኖረው። ያለሱ ምንም ነገር ነው አይችልም። ይቅርታ አድርጉ፣ ይቅር በሉን። እሱ የሰራው ጥፋት አለ፣ ይቅር በሉን። ኢትዮጵያ ውስጥ ሁላችን ነው ይቅርታ የምንጠይቀው፣ ይቅር በሉን። የቲክቶክ ቤተሰቦቼ እንደምታውቁት አዶናይ እስር ቤት ገብቷል። እኛ ያለ አዶናይ ማንም የለንም። በቃ የኢትዮጵያ ሕዝብ እኔ በአዶናይ ስም ይቅርታ ጠይቃለሁ። እኛ ያለ እሱ ምንም ነገር የለንም። በቃ ትልቅ ደረጃ ብዙ ነገር የሚያደርገው አዶናይ ነው። እኛ ያለ አዶናይ ማንም የለንም። ይሄንን አካውንት ላይክ፣ ሼር፣ ኮፒ ሊንክ፣ ሪፖስት እያደረጋችሁ ለኢትዮጵያ ሕዝብ አድርሱልን። ማንም የለንም። የቲክቶክ ቤተሰቦቻችን በእናታችሁ አስፈቱት አዶናይ። እኛ ያለ አዶናይ ማንም የለንም። በእናታችሁ አዶናይን አስፈቱት። እኛ ማንም የለንም ያለ አዶናይ። ተስፋችን አዶናይ ነው። በእናታችሁ አስፈቱት። ያለ እሱ ምሳ ቁርስ እራት በልተን አናውቅም። ካየነው አንድ ቀን ሆኖናል። የቲክቶክ ቤተሰቦቻችን ያ ቤተሰብ ከም ትሰምዕዎ ዘለኹም ልብኻ ዝነክ ንግግር እዩና ይቅርታ ንኽግበረሉ እዮም ዝጥይቑ ዘሎ ቤተሰብ። እስቲ ንቐፅል ቤተሰብ። በወላይተኛ ይሁን ቤተሰብ ያው ትርጉም ያ ቤተሰብ ከም ትሰማዕሙ ይመስል እዚ ካራና ድማ እስቲ ናፍቲ ናይ መወዳእታ መደበይ ኮስዶኩም ያለ አዶናይ ባዶነን አዶናይ አባታችን ነው አዶናይ ምህረት ይደረግለት ሲሉ ዲቻ ቦይሶችና እንዲሁም ደግሞ ነፃነት ጥሪ ያቀረቡ አዶናይ በቁጥጥር ስር መዋሉ ተከትሎ ይረዳቸው የነበሩ ግለሰቦች ስሜታዊ የሆነ ጥሪ አስተላልፈዋል። አዶናይ በቲክቶክ ስራው ሲረዳቸው የነበሩት ዲቻ ቦይስና እንዲሁም ደግሞ ነፃነት የተባሉ ወጣቶች ለሚመለከተው አካል ምህረት እንዲደረግለት ጠይቀዋል። ለዚህ ወጣቶች ስለ አዶናይ ያላቸውን አክብሮትና ጥልቅ ፍቅር ገልጸው በህይወታቸው ላይ ያሳደረው በጎ ተጽዕኖ በስሜትም አብራርተዋል። እኛ ያለ አዶናይ ባዶነን፣ እሱ አባታችን ነው። ትንሽ ህይወታችን የተሻሻለው በሱ እርዳታ ነው። ስለዚህ ይህ ጉዳይ በይቅርታ እንዲታለፍ ሲልም ለሚመለከተው አካል መልእክት አስተላልፈዋል። አዶናይ አይዞ አባታችን፣ ፈጣሪ ካንተ ጋር ይሁን፣ እንወዳለን ሲሉ ተደምጧል። እናንተስ በዚህ ጉዳይ ምን ትላላችሁ? ሰባችሁን አጋሩ። ያው ቤተሰብ ከም ተሰማዕኹም ይመስልና ዲቻ ቦይስ ኣነውን ከም ግለይ ንኽፍታሕ ጸሎት ገብረሉ እስኹም ቤተሰብ ጸሎት ብምግባር ሓግዝዋ ኣድነቕቲ ዝኾንኩም ናዶናይ ቤተሰብ እዚ ለቤተሰብ ናይ ሎሚ መደብና እዚኦም መስሉ ነይሮም። ብኻሊእ ቪድዮ እስካዕ ንራኸብ በብዘለኹም ይመችኹም።
እዚ ቪድዮ ተተመችኩም ቤተሰብ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑኹም ይመችኹም شر أساي شر لايك شر أساي شر لايك شر أساي شر لايك شر أساي